Land along the Awash was irrigated mainly for cotton in huge commercial and then state-run farms. With the fall of the Derg regime, most were returned to local people in theory, but it's outside investors who have money for irrigation and tractors. ومتى سنه اللي فدها هيته تنين لا كين الجيان ندعانه ان تدقوتو محك ان كين الناس من نتبهنا وهي كلك الكادو تمام مركيني هان ندعانا ماي سنة الكادو برسنت الكادو كين هي رجين ندعانا مالسيتها سمين نتقي هانه نوعا. But not everyone has such a good relationship with the new investors. هلي مرالياتك وين مدار جل حراه جوباي كقدير ما مدار جل حراه جوباي يسيف فروع ديديريا يسيف فروع تامسة وهو كارحمي أقال قلوت ملون من ما حتى كله نزع عمرك اللي هو أبنا ملا يا أوسع عيرة بهي هديقة تا كايل عيلولك محاقي عيسوك كايل عيلولك حق سمت تتارق ملك كل أساقول حلا ألولك ينبارك مبارك هادو أما تيتي درق حلا يسي أرد بيسة هي تبدي. Rhizopus juliflora or mesquite was introduced 20 years ago to stabilize soils. Fast-growing, spiny and poisonous, it was a green revolution too far. Where farms are no longer ploughed, it's galloped out of control. Dolat gaura sukte wo dolati gaura sar logti mete hne katte duma gaura hisabak dum wo det le barul sugne to kem log sugne adi wo to kem ki logti mete ho gaura katte ama harane higilte ama har baro alifte ho gaura waitinte ولا حكا با عايسويتا يا كوبك سوجي بايس شايتي وي عايسويتا بلا حي ينبري متي متي تو نعمه لما يرب تهجدي سنا يقول له دوده لحق ديتيتك ادو يي عندك دي لحق ربك هل تلمي اكفت ديك الايت دي تو ايو ركبا قلت اكو دايلا مالي كدع صوتك أدوية دقة هنا هم أنها قابوس هنا بينا أن الدقنا وتعبك ديت ما تحل أرجع أقص منه جبتا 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 كا جرسي سجربة جنيه بركات مرجع هنا هي أنا أنت ميته واحد تدري اثنين لحتى انك كل ودي يجرني كويته قاعد ودي الدفر الركمتان ونه جنك عيسى حوري أنه جحنك دات حراي نرجع إيه تكمل ده هاي سنن فنك وواسون الواحد